بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم۔ کیا حال ہے تساں نا؟ ٹھیک ٹھاک ہو؟ بل ہو؟ امید کرنا کہ تساں سارے بل ہوسو۔ اللہ تعالیٰ تساں ساریاں کی اپنے حفظ و امان وچ رکھے۔ تساں تکنے پیو ماڑا فیملی یوٹیوب چینل AK2PK ولاگز قاسم عرفان نے نال۔ اج ڈیٹ ہے 10 فروری 2026 اور دن ہے منگل نا، اور تساں نال شیئر کرساں رٹھوعہ ہریام برج نی اج نی تازہ ترین اپڈیٹ۔ کل نا تساں ولاگ تکیا سی، اس نے تساں دسیا سی کہ جناب، 11ویں سیگمنٹ نی باٹم نی کنکریٹ جیڑی ہے نا، او مکمل ہوئی گئی سی، اور اس تو بعد جیڑا چھت ہے جیڑا اس کی اگے چلانا میں، اور پھر سائیڈ وال جیڑی اندر والی سائیڈ اپروں اور باہر والی سائیڈ اپروں شٹرنگ جیڑی ہے نا، اس کی فائنل کرسن، اور پھر ٹاپ اپر جیڑا نا، او سریے نا کم وی سٹارٹ ہوسی۔ تے باقی ہے کہ جیڑی ڈیٹیل مزید ہے نا، او اگے جلی کے تساں نال شیئر کرساں۔ اور واپسی پر انشاءاللہ تساں کی لے کے جاساں بیس آلی سائیڈ پر، کیا کہ بہت زیادہ میسج اچھنے کہ پانی نی جیڑی اپڈیٹ ہے نا، او وی نال ہی دیو۔ اور کافی زیادہ بندیاں نی بے چینی سی کہ پانی جیڑا نا ڈھلنا نہیں پیا، تے ہن جیڑا نا پانی کافی تیزی نال ڈھلی رہیا ہوا ہے۔ تے جلساں بیس آلی سائیڈ پر اور ادھروں تساں کی پانی نی اپڈیٹ وی دیساں کہ کتنا زیادہ پانی لہی گیا اور اس لے کیا صورتحال ہے۔ تے چینل پر نویں ہو تے چینل کی سبسکرائب کر چھوڑو اور بیل آئیکن کی لازمی پریس کرو، اے تساں نی طرفوں حوصلہ افزائی ہونی ہے۔ تے ویلکم آخنا تساں کی اج نے نیو ولاگ رٹھوعہ ہریام برج نیو اپڈیٹ وچ۔ جی ویورز، ٹاپ اپر پہنچی آئے ہاں اور موسم جیڑا ہے وہ ابر آلود ہے۔ راتی وی جیڑا ہے نا ہلکی پھلکی بارش ہوئی ہے اور اس ٹائم جیڑا نا موسم بنتے آ بارشاں نا، بلکہ جسلے میں گھروں نکلیا تو اس لے ہلکی ہلکی بوندا باندی جیڑی ہے نا سٹارٹ سی۔ دیکھو ہاں بدل جیڑا ہے نا وہ بنتے ہوئے ن۔ لگنا یہ ہے کہ بس تھوڑی دیر تک نا بارش جیڑی ہے نا سٹارٹ ہوئی جاسی۔ اچھا ہن جلنے آں۔ تساں دسنے آں جناب کہ اتھے کیا کیا کم ہوئی رہے ن۔ ٹاپ آلی سائیڈ پر سریے آلے جیڑے نا، او وی کٹنگ وغیرہ لگے ن اور شیپس نا سریا جیڑا نا، او وی تیار ہوئی رہیا ہے۔ باقی اس تو علاوہ جیڑا نا رستے چ جیڑے جوائنٹس وغیرہ ن، انہاں کی وی سریا وغیرہ لان لگے ن۔ اے تکو ہاں جناب، تاراں کٹی کے تے ہن انہاں کی سدھیاں کرن لگے پے۔ بیس آلی سائیڈ پر بڑے ویو تکے نہیں آ جائے۔ کیا خیال ہے جس لے بڑا کم کرنے ہونے سن نا، ہن تے بالکل مائنر جے سریے نا کم ہونا، بیس وچ بڑا بڑا کم ہونا سی سریے نا۔ سامنے جناب کٹنگ آلی جیڑی مشین ہے نا، شیپس آلی، او وی تیار ہے۔ اے تکو ہاں۔ رٹھوعہ ہریام برج میرپور سائیڈ نی ٹاپ اپر تساں ویو تکن لگے اور سریے نا کم جیڑا ہے نا، او جناب شیپس نا کنٹینیو ہے۔ 11ویں سیگمنٹ نی جناب ٹاپ نا سریا جیڑا نا، او اج لگسی اور اج شام تک جیڑا نا اسی کرسن اے فائنل۔ اور جس طرح موسمی صورتحال ہے تے لگنا ہی ہے کہ کل ہی انشاءاللہ اس نے پر کنکریٹ ہوسی اور پھر میرپور سائیڈ پر انشاءاللہ 11 سیگمنٹ جیڑے نا مکمل ہوئی جاسن۔ سریا تیار کری کے لے کے جائی رہے ن۔ اچھا، ہن بالکل جلنے آں اینڈ پر اور تساں کی دسنے آں جناب کہ کیا صورتحال ہے اینڈ پر، چھت چھت اگے کیتا یا نہیں۔ جی ویورز، فائنلی تساں تکن لگے ہو ویو کہ جناب چھت جیڑا نا اسی اگے چلائی چھوڑیا ہوا ہے اور چھتا نی شیپ جیڑی ہے نا او تساں کی ہن ڈفرنٹ نظر اچھنی پئی ہے، کیونکہ لاسٹ جیڑا سیگمنٹ سی نا اس نے وچ وی جناب مڈل وچ جیڑا تساں تکن لگے ہو نا، تھوڑی ڈونگھی جگہ جتھے سامنے پائی کھلتے، اس نے وچ وی جناب ہن جس طرح سامنے تساں کی نظر آئی رہا نا گروٹنگ ہوئی، اسے طرح جناب ہن دو پائپ اتھا وی لگسن، یعنی کہ ٹوٹل چھ پائپ جیڑے نا او ہن ٹاپ آلی سائیڈ اپر لگنے ہیں۔ اور سامنے تکن لگے ہو سائیڈ وال جیڑی ہے نا، وہ بالکل فائنل ہوئی چکی سی۔ اور ہن جیڑا چھت ہے نا، اس کی جیڑا ہے بالکل اینڈ پر لئی آئے نا، اور اس کی جیڑا نا ہن کرسن لیول۔ اسلام گڑھ سائیڈ پر اگر تساں نا شیئر کراں تو جناب ادھر باٹم جیڑا ہے نا، اس کی تیار کرن لگے ہوئے ہیں۔ اور چانس ہے کہ اگر اج باٹم جیڑا نا اسلام گڑھ سائیڈ نا مکمل ہوئی گیا تو پھر ادھر جیڑا نا 11ویں سیگمنٹ نی باٹم نی کنکریٹ ہوسی اج۔ شکاری پھرنے پے ڈیمے چ، تکن لگے ہو بوٹ، مچھیاں شکار جناب جاری ہے۔ اچھا، ہن بن آلی سائیڈ جلنے آں۔ جی ویورز، تکن لگے ہوسو کہ جس طرح تساں دسیا سی نا کہ سائیڈ وال جس لے کمپلیٹ ہونی ہے نا، تے پھر اس نا چھت اگے چلانے نا، تے جیڑی اندر آلی سائیڈ پر شٹرنگ ہونی ہے نا، او آٹومیٹکلی اس جگہ پر آئی جانی ہے۔ اور ہن جیڑا نا اس کی اندر آلی سائیڈ پر لاک کرن لگے ہوئے۔ مختلف جگہ پر تساں تکن لگے ہوسو کہ سپورٹاں وغیرہ لائی کے اور ویلڈ کری کے، کیونکہ کنکریٹ نا وزن بہت زیادہ ہونا ہے۔ اور اے تساں اندر آلی سائیڈ تکن لگے ہوئے ہو کہ اندر آلی سائیڈ پر جناب اس کی بلاک کرسن بالکل جناب، ہر جیڑا نا اک اک جیڑی چیز ہونی ہے نا، اس کی بھی بالکل بند کرن تاکہ کنکریٹ باہر نہ اچھے۔ اے سامنے دوسری سائیڈ تساں تکنے پے ہو۔ اور شٹرنگ جیڑی ہے نا لائی چھوڑی ہے، جس طرح تساں کی اس دن میں شیپ سمجھائی سی نا، بالکل جناب ہے تکن لگے ہو نا، ٹمپر پلیٹاں وغیرہ لگیاں نے اور جناب دوئے سائیڈاں جیڑیاں نا سیم اسے طرح مکمل ہوئیاں جس طرح تساں کی دسیاں سن۔ جی جناب، ہن تساں ویو تکن لگے ہو باہر آلی سائیڈ نا، یعنی کہ سائیڈ وال نی اندر آلی سائیڈ تساں کی دسیاں شٹرنگ پلیٹاں، اور ہن تساں تکن لگے ہو باہر آلی سائیڈ اپروں وی کہ اس سائیڈ اپروں وی شٹرنگ پلیٹاں جیڑیاں نا، انہاں کی فکس کرن لگے ہوئے ہن۔ اور جس لے سارا مکمل ہوئی جاسی تاں پھر جناب ٹاپ والا جیڑا سریا ہوئے نا، اس کی سیٹنگ کرسن اور پائپ وغیرہ کیبلاں شیبلاں پیسن۔ اور بارش جیڑی ہے نا جناب، او وی سٹارٹ ہوئی گئی ہے۔ بارش تھوڑی تیز ہوئی گئی ہے، ہن پہلے تے بالکل نارمل سی۔ اوپر جلی کے تکنے آں کیا صورتحال ہے۔ جی جناب، ہن پتہ لگیا سا کہ جیڑا سائیڈ وال ہے نا، اس نا جیڑا سریا ہے، اس دے نال کنیکٹ کری کے نا، تے ہن اس نا بیس نا جیڑا جالا ہے نا، او بننا سٹارٹ ہوئی گیا ہے۔ اور بارش جیڑی ہے، او وی جناب اج تیز تھوڑی ہوئی گئی ہے۔ ویسے راتیں جیڑی ہے نا، ہلکی پھلکی بوندا باندی سٹارٹ سی، لیکن حفاظتی اقدامات انہاں کری گھندے ہن۔ اور کم جیڑا وا نا بارش وچ وی جناب جاری ہے، اور اس کی اج ہر حالت جیڑا نا فائنل کرنا نے۔ ہوئی سکنا کہ لیٹ نائٹ تک یہ فائنل ہوئے، تے پھر جیڑا نا کل انشاءاللہ مارننگ ٹائم جیڑا نا اس نے اندر کنکریٹ ہوسی۔ یہ ساری اپڈیٹ جناب تساں تکی ہے ٹاپ آلی سائیڈ اپروں، اور تساں دسیا جناب کہ کیا کم ہوئی رہیا ہے۔ تے اچھا، ہن جلنے آں واپس تے تساں کی ویو کرانے آں جناب منگلا ڈیم نا خوبصورت جا۔ جی ویورز، ہلکی ہلکی جیڑی بوندا باندی ہے نا، پھر سٹارٹ ہوئی گئی ہے۔ ٹاپ آلی سائیڈ اپر تساں کی ساری ایکٹیویٹی دسی ہے اج نی، اور ہن جائی رہے ہیں جناب منگلا ڈیم نے اندر، اور تساں کی دسنے آں پانی نی اپڈیٹ بھی۔ کیسا ویو لگی رہیا ہے۔ اج پرانیاں یاداں جیہڑیاں نے او تازہ کری رہے آں، کیونکہ بیس آلی سائیڈ اپر جتنا وی کم ہویا سی نا، سارا ایوری ڈے ادھروں جائینا ہونا سی کور کرنے واسطے۔ اے سامنے تکو جناب، ہن اساں کی گڈی نظر اچھنی پئی ہے نا، اے گڈی ہن ٹھیکیدار نی آئی ہے جناب۔ اے بڑا مچھوا سی، اس نے وچوں جتنی وی فش پکڑی سی نا انہاں، او جناب ساری ہن اس گڈی نے اندر لوڈ کیتی ہے اور اتھوں ہن لئی کے جاسن اسی ڈیپو اپر۔ اور ادھروں جناب جیہڑا مچھوا ہے نا، او وی ہن واپس آئی رہیا ہے۔ اے گڈی جناب ہن لئی کے جائی رہے ڈیپو چ۔ اے جتنا وی شکار ہونا نا، اے بڑی بوٹ ہونی ہے نا، اے سارے چھوٹے جتنے شکاری ہونے، انہاں ساریاں کولوں لئی کے اس نے چ رکھنے ن، اور اتھوں فیر جیہڑا نا گڈی اچھنی ہے نا، تے فیر سارا شکار جیہڑا نا اس نے وچ رکھی کے فیر مڑی کے لئی کے جانے ن، اور ایوری ڈے انہاں نی ایہہ روٹین ہونی ہے۔ جی جناب، مچھی نا دیدار وی تساں کی کرایا ہوا ہے۔ منگلا ڈیم نی جیہڑی سپیشل فش ہے نا، او جناب سلور وی، گلفام وی، اے ساریاں فشاں جناب اج جائی رہیاں نے۔ تے او تکو ہن بوٹ جیہڑی ہے نا، او واپس جائی رہی ہے ادھروں، او تکو۔ زیادہ جیہڑا انہاں نا ٹارگٹ ہونا نا، او زیادہ جیہڑا بڑا ایریا ہوئے نا، او جڑی کس نا ہوئے۔ جے جڑی کس بن آلی سائیڈ ہے نا، او سائیڈ اپر زیادہ مچھیرے ن۔ اے سارا جیہڑا اے بڑا بیلٹ ہے نا، اے او سامنے تساں کی بن نظر آئی رہیا ہوئے نا، اے تکو۔ اے جڑی کس نا بن ہے، اور اس سائیڈ اپر بہت زیادہ شکار ہونا ہے، اور ادھروں پانی تساں کی پتہ نا بہت لیٹ ٹلنا ہے، اور اے بوٹ ہن جائی رہی ہے اس سائیڈ اپر۔ باقی جناب ادھروں تکو نا، اگر پلر گنا نا، 2، 2، 4، 2، 6، 2، 8، 9، 10، 11، اے 11واں پلر ہے جیہڑا پانیاں نے اندر ہے، اے سامنے آلا، ٹھیک ہے۔ اس تو اگے جیہڑا نا 10 پلر اجے وی پانیاں نے اندر ہن۔ اور جتنی تیزی نال پانی گھٹی رہیا نا، لگنا یہی ہے کہ انشاءاللہ بہت جلد جیہڑا نا اساں بیس آلی سائیڈ پر لگی جاساں۔ تکنے پیو، اے سارے ایریے چوں بالکل فریش پانی ٹلیا ہوا ہے۔ اے تکو، او کھمبا وی پانیاں نے اندر سی۔ اے جناب تازہ ترین اپڈیٹ تساں کی دتی ہے میں اج منگلا ڈیم نی، اور تساں تکیا ہوا ہے کہ کتنا زیادہ ایریا جیہڑا ہے نا او خالی ہوئی گیا ہوا ہے۔ جی ویورز، اے سی اج نا ولاگ۔ امید کرنا کہ تساں کی پسند آیا ہوسی۔ تے چینل پر نویں ہو تے چینل کی سبسکرائب کر چھوڑو اور بیل آئیکن کی لازمی پریس کرو۔ تے اپنا خیال رکھیو، دعاواں چ یاد رکھیو۔ اللہ سوہنے نے حوالے۔